بڑی مشکل نال تھین بھائی۔ پھر میں 40 روپے گھندا۔ تے السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسو۔ میں محمد ثقلین، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل۔ اڄ جلدی جلدی کریندے ہیں مزیدار ویڈیو شروع۔ اے کجھ جیویں آہدن سستے والا ہے، اے کجھ قیمت وچ گھٹ ہے، ایندا کیمرہ فل صفا کائنی، کجھ دھندلی ݙسدی پئی ہوسی۔ تے ایندا فل صفا کائنی۔ تے ہݨ کریندے اڳتے اپݨی مزیدار ویڈیو شروع، اینڈ تک لازمی ݙیکھݨی اور کمنٹ تے جواب ضرور ݙیوݨے، ویڈیو کیویں لڳی ہے۔ ملدے ہیں اڳوں ویڈیو وچ۔ میں سنڈیلے وچ آ ڳیا، دکان آلے تے سارے بند ہن، کوئی میں کھلی ہوئی نہیں ݙسدی۔ میکوں جݙو پھرو چارو چودھار بند لڳدن دکاناں۔ اچھا، کوئی ڳول گھن۔ میکوں اے بھی سامݨے والی جتی پسند آ ڳئی، میں پسند آ ڳئی ویسے۔ کن انہیں دا؟ اچھا، انہیں پاؤ شابر۔ ہݨ کریندے پئے خیریت نال واپسی۔ تے جلدی جلدی سبسکرائب ساݙے چینل کوں ضرور کر گھنو۔ تے ہݨ میں ٹوپاں چا کے ہݨ انشاءاللہ واپسی کریندے پئے ہیں۔ انہیں کوں ٹنگوں چا، اے ٹنگیج ڳئن۔ تے حالے سوری یار، برف یاد آ ڳئی، برف ہی گھنݨی ہے تھوڑی جئی، برف گھن گھنوں۔ ولا ڄلدے پئے ہیں، پیسے کھلے کائنن اوندے کولوں، دکان کولوں، بھائی کولوں کھلے کراوݨ ڳیا تے ولا ڄلدے پئے ہیں انشاءاللہ۔ دکان خوبصورت ہے، اللہ پاک ہستے۔ بڑی لیٹ تھی ڳئی یار فائنلی میکوں تاں۔ بڑی مشکل نال تھین بھائی۔ کھلے ویسے رکھے کرو۔ ٹھیک۔ ٹھیک ہے، مہربانی۔ پھر میں 40 روپے گھندا۔ دکان دا جوس کائنی پیا، میں کہ جوس چاہی ونڄاں۔ جوس میکوں لبھدا نہیں پیا۔ جیسے نا سرف والے وی اتھاں ہی کونی آئی۔ ستار کیڑھی اچ دکان اچ؟ اتھاں دکان ہی پیا۔ اے وی اچ ݙیکھو فائنلی۔ ہاں، اتھاں پائے تھیا۔ فائنلی ویسے تساں کمنٹ اچ ݙسیسو کیڑھا مزیدار جوس ہے، مزہ آیا کہ دوسرا؟ میکوں تاں ویسے مزہ آیا بھاندے۔ ݙوہائیں ہن تاں مینگو والے۔ بولو جی چیز ہے فرق ہوندے، فائنلی کارٹن وغیرہ چا کے ادھر رکھ دے۔ اس کو فائنلی میں ایں دکان تے آیا کھڑا سامان چاوݨا، بالکل ہی ایں دکان تے سامان چاوݨا۔ اگر کہیں وی وار چاوݨا ہووے، ایں دکان تے ونڄے، بالکل چوݨی اݙے دے اُتے دکان ہے، تے بالکل صحیح سامان مل ویسی ریٹ نال۔ گلنور جلدی کر یار، میں دکان اندروں ہی وڑ وینداں۔ اے ایویں سمجھ اپݨی دکان ہے، اتھاں میں قطری ٹینشن نہیں ہوندی، جیسے کراں ودا۔ اور فائنلی جے میچ کھیݙݨی ہووے بال انہیں۔ گلنور، ݙوجھی حقہ کائنی؟ اچھا، کروں والا کا۔ کال کرو، بس ہی کر۔ ایہو سامان میکوں 4000 کولوں کم ٹپا ڳئے۔ ایہو قطری ہے۔ تساں تاں مہنگائی کائنی۔ ݙیکھو سامان تاں ݙیکھو پہلے۔ سب توں پہلے ماہ رمضان آ ڳئے، تہاکوں ڈھیر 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 ماہ رمضان شریف دا مبارک ہووے۔ انشاءاللہ صبح کیویں مولوی صاحب تراویح شروع ہے؟ جی ہاں، تراویح شروع۔ صبح تراویح شروع ہن۔ انشاءاللہ میݙے جیڑھے ویور وے پیارے، روزے تساں ضرور، تہاکوں مبارک تھی ڳئی ڈھیر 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 ڈھیر۔ تے ہݨ کریندے ہیں اپݨی ترمݨ توں میں ول آیاں، اݙے توں سارا کم کر آیاں۔ تساں آہدے پاسوں ہݨ لڳدا بھولوں ودے۔ تقریباً موبائل ہے، زیادہ قیمت ہووے، تقریباً ہوسی 8-10 ہزار دا ہے۔ مولوی کتنے دا گھدا وی؟ 10 ہزار دا۔ اے مولی دا سیٹنگ ہے۔ تے میں ایندے تے ویڈیو، یار، میرا موبائل دا جیڑھا مسئلہ تھئے، ٻہوں گندا تھی ڳئے۔ دعا کرو کہ بݨ ونڄے۔ مولی، بݨ ویسی میرا موبائل؟ انشاءاللہ۔ بݨ ویسی، کوشش ہے۔ کوشش۔ تے انشاءاللہ شامی آ ڳیا تے میں اوندے تے ویڈیو اپلوڈ کر کے تھوڑا بھیج ݙیساں۔ تے ویڈیو اڳتے ٹھا۔ بھرا کوئی شعر اڄ ساکوں، میرے ویوریں کوں مزیدار سݨا ݙے۔ شعر تو سݨا ݙینا چاہیے۔ کوئی مزیدار خوبصورت۔ خوبصورت انشاءاللہ۔ چل سٹارٹ کرو۔ تیکوں دل دا چن مختیار بݨائے، ساݙے دل تے دلبر شاہی کر۔ ہائے ہائے، کترا اچا آکھو۔ تیکوں دل دا چن مختیار بݨائے، ساݙے دل تے دلبر شاہی کر۔ کیا ہی بات ہے۔ کوئی مونجھ نہ آوی چن ماہی، نہ ساݙے کھڑ جدائی۔ ہائے ہائے۔ ہن پیار they very لوک سارے، نہ بھل کے لاپرواہی کر۔ جیویں توں۔ اتھاں قاسم کہیں کوں پیار نہ کر، نہ اپݨی آپ تباہی کر۔ جیویں توں، جیویں توں۔ کوئی کونجاں پتݨ دیاں، ایہو جہے اجڑے ہیں، راہواں بھل ڳئن وطن دیاں۔ ہائے۔